سنڌ جي گادي واري شهر ڪراچي ۾ سياري جي پهرين وسڪاري ڳڙي بعد شهر اندر ٿڌ ۾ واڌ ٿي وئي آهي. برسات بعد شهر جي مختلف علائقن ۾ پاڻي روڊن تي بيهجي ويو، جنهن سبب شهرين کي سخت ڏکيائين جو منهن ڏسڻو پئجي ويو. مين شاهراهه فيصل، صدر، عمر ڪالوني، محمود آباد، ڊرگ روڊ ۽ ٻين علائقن ۾ پاڻي بيهڻ سبب سخت ڏکيائين کي منهن ڏيڻو پئجي ويو. شهرين سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي ٻڌايو ته ڪجهه منٽن جي برسات سبب پاڻي روڊن تي بيهجي ويو آهي پر انتظاميا طرفان ڪو به نظر نه ٿو اچي. روڊن تي زياده پاڻي بيهجي رهيو آهي ته ان جي ڪري جيڪو آهي نه ٽريفڪ وغيره زياده متاثر ٿئي ٿي جيڪا ڪراچي ۾ زياده جتي روڊ ناهي ٺهيل ڪچا روڊ آهن اتي زياده پاڻي بيٺو آهي صفورا جي طرف زياده پاڻي بيٺو آهي تو اچڻ ۾ مشڪلات پيش اچي ٿي. ٺنڊ ۾ تو بلڪل اضافه هوا هي بڙي مزي ڪي ٺنڊ ڀي هو گئي هي ليڪن يي رات ڪي بارش ني ذرا مزا ڪرڪرا ڪر ديا. بارش ڪي بعد پاني جمع هو گيا هي اور نڪاسي ڪا سلسله جو هي وو صحيح نهين هي يهان پي اور ديکا جائي تو ڪراچي ايڪ بهت بڙا شهر هي ليڪن اس ڪي ڪوئي پرسان حال نهين هي. بهت پاني پڙا هي گورنمينٽ ڪا ڪوئي انتظام نهين هي بڙي دشواري هو رهي هي آفيس آني جاني مين اسپيشلي بائيڪ والو ڪو صبح تيار هو ڪي نڪلتي هين ڪپڙي خراب هوتي هي گورنمينٽ ڪو ڪوئي انتظام ڪرنا چاهيي. ڪافي جگهون پي پاني پڙا جس ڪي وجه سي ٽريفڪ ڀي بهت جام هو رها هي. بارش ڪي وجه سي بڙا رسوا هو رهي هي هم لوگ ايڪ رات الله پاڪ ڪي رحمت برسي 5 10 منٽ اور اس ڪي بعد آپ ديکين يي پيڇي آپ پوري گلي ڀري هوئي هي توڙ تڪ پاني ڪي ليي اور اتنا پريشان هوتي هي. عوام پر رحم کائو اور ان پر ترس ڪرو اور يي اس ملڪ ڪا ڪڇ سوچو. ڪراچي ۾ سياري جي پهرين برسات سان گڏوگڏ مختلف علائقن ۾ ڳڙو پڻ پيو آهي. برسات پوڻ شرط ئي روڊن تي پاڻي بيهجي ويو آهي، جنهن ڪري هتان جي ٽريفڪ سخت متاثر ٿي رهي آهي. ڪئميرا مين ارسلا سان گڏ Abdul Khaliq Mangi, Sindh T V news, Karachi.